جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز۔ سب توں پہلے تاں جھوک ٹی وی ݙیکھݨ والے تمام ناظرین کوں ساݙی طرفوں عید مبارک، اور جھوک ٹی وی دی تمام ٹیم دے طرفوں عید مبارک۔ خواتین و حضرات، اڄ دا خصوصی پروگرام گھن کے حاضر تھیاں عید دے حوالے دے نال۔ ساݙے نال موجود ہن پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر اللہ نواز وینس صاحب۔ میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے ہر موقع دے اتے جھوک ٹی وی نال گفتگو کرݨ دا موقع فراہم کیتا، گفتگو کیتی۔ تے خواتین و حضرات، اڄ دی گفتگو اساں کریسوں عید دے حوالے دے نال ملک صاحب ہوراں دے نال کہ سرائیکی وسیب دے وچ یا ایں ٹائم مطلب بے روزگاری دا جیویں تہاکوں پتہ کہ حالات ہن، غریب اور امیر کوں عید کیویں مناوݨی چاہیدی ہے۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام جناب رضوان قلندری صاحب، مہربانی، شکریہ، تساں تشریف گھن آئے ہو۔ دیکھو، سب توں پہلے تاں ہے کہ میں سارے اپݨے پاکستان والیاں کوں، اہل اسلام کوں اور خصوصاً سرائیکی خطے کوں عید دی مبارکباد پیش کریساں۔ حقیقی عید جیڑھی ہووݨی چاہیدی او اے ہے کہ پاکستان اچ کم از کم دولت دی منصفانہ تقسیم ہووݨی چاہیدی ہے۔ مخصوص لوگاں کولوں دولت عام لوگاں تک آوݨی چاہیدی ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ پاکستان دا المیہ او اے ہے کہ پاکستان اچ آبادی دے لحاظ نال متوازن صوبے بݨائے ونڄݨے چاہیدے ہن، تاکہ لوگاں کوں صوبیاں تک رسائی نال حقوق مل سڳن۔ ݙوجھی ڳالھ اے کہ اے جیڑھا C S S, P M S دا کوٹے the system ہووݨا چاہیدا ہے۔ اے جیڑھا مخصوص لوگاں کوں نوازیا ویندے، مخصوص لابی ایندے اتے قابض ہے۔ آبادی دے لحاظ نال پاکستان دی ساری قوم ذہین ہے، اور آبادی دے لحاظ نال ہر علاقے اچ تعلیم وی ݙتی ونڄے، کیڈٹ کالج وی ݙتے ونڄن، ٹیکنیکل کالج وی ݙتے ونڄن، اور کوٹے دے سسٹم نال، آبادی دے سسٹم نال C S S, P M S اور انہاں اداریاں اور باقی طاقتور اداریاں اچ ملٹری دے یونٹ وی ایں طریقے دے بݨائے ونڄن کہ پاکستانی سارے اپݨے آپ کوں پاکستان دا وارث سمجھن۔ جی، بہت خوبصورت ڳالھ کریندے پئن ملک اللہ نواز وینس صاحب۔ آپ دا آکھݨا ایہو کجھ ہے کہ جنہاں چند لوگاں کول دولت ہوسی اور جنہاں لوگاں کول دولت ہے، او قابض تھی ٻیٹھن او دولت دے اتے، او غریب آدمی تک، او عام آدمی تک دولت نہیں آ سڳدی۔ یعنی امیر امیر توں امیر تھیندا ویندا پئے، غریب جیڑھا ہے او غریب توں غریب تھیندا ویندا پئے۔ خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہاسے عید دے حوالے دے نال۔ آخری پیغام آپ دے کول گھندے ہیں اور ول خواتین و حضرات تہاݙے کول وی اجازت چاہسوں، آپ دے کول وی اجازت چاہسوں۔ آخر دے وچ کیا فرمیسو سر؟ حضور، عرض ہے کہ ساکوں عید، سارے دوستاں کوں، ساری دھرتی دے غریباں کوں عید دیاں خوشیاں شامل کرݨا چاہیدا ہے۔ جیڑھے لاوارث ہن، انہاں کوں شامل کرݨا چاہیدا ہے، اور مخیر حضرات کوں، اور خاص طور تے جیڑھی حکومتی لحاظ تے اے جیڑھی اتھے بھکاری ہن، اے جیڑھے رستیاں اچ ودے ہن، انہاں کوں حکومت انہاں دا باقاعدہ انتظام کرے، کنٹرول کرے، اور انہاں کوں قابل دھارے اچ گھن آویں، تاکہ ملک و قوم دے وچ اے وی ہک انہاں دا وی کردار ہوݨا چاہیے، نہ کہ جیڑھے اے سڑکاں دے رستیاں اچ بھیک منگدن، انہاں توں اپݨی قوم کوں نجات ݙیواوݨی چاہیدی ہے۔ جی بالکل، بڑی اچھی ڳالھ کریندے پئن ملک صاحب۔ اور ملک صاحب دا آکھݨا اے کجھ ہے کہ جیڑھا اے، کیونکہ بھیک منگݨی کوئی اچھا پیشہ کائنی، اور کوئی وی شخص شوق توں نہیں منگدا۔ جنہاں لوگاں کول وسائل نہ ہوسن، جنہاں لوگاں کول روزگار نہ ہوسی، جنہاں لوگاں کول دولت نہ ہوسی، جنہاں لوگاں کول مزدوری نہ ہوسی، تے ول مجبوراً اپݨے ٻچیاں دا پیٹ پالݨ واسطے روڈاں تے وی آوݨا پوسی، تلی وی ݙیݨی پوسی۔ حکومت کوں چاہیدا ہے، ملک پاکستان دے انہاں لوگاں کوں چاہیدا ہے جیڑھے ایں ٹائم حکومتاں دے اتے قابض ہن کہ وسائل پیدا کرن، انہاں لوگاں تک، انہاں لوگاں کول وسائل ہوون۔ اور یقیناً اے کوئی اچھا عمل نہیں، اے اچھی ڳالھ کائنی کہ تہاݙیاں یا ساݙیاں، کیونکہ عزت سب دی برابر ہوندی ہے، غریب دی ہووے یا امیر دی ہووے۔ اگر کہیں دی وی دھی بھیݨ پندی ودی ہوسی، منگدی ودی ہوسی، تے اچھا عمل نہیں۔ حکومت کوں چاہیدا ہے کہ انہاں لوگاں واسطے کوئی ایسے وسائل پیدا کرن، ایسیاں سہولتاں پیدا کرن کہ جیڑھے کم سے کم اے جیڑھے منگݨ اور پنݨ دا کم ہے، خاص طور تے پورے پاکستان دے ہر شہر دے وچ۔ اور میں سرائیکی وسیب دے لوگاں دی ڳالھ کریساں کہ سرائیکی وسیب دے لوگاں دے نال تے ہر دور دے وچ وانجھ کیتی ویندی ہے، ہر دور دے وچ ناانصافی کیتی ویندی ہے، لیکن حکومت وقت دا اور حکومت دا ایک کم ہے کہ انہاں لوگاں واسطے روزگار دے مواقع پیدا کرن۔ خواتین و حضرات، جڑے رہسو۔ رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت ایں شعر دے نال کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی